سائيڪل ۾ موسٽلي ڏسڻ نه ٿو اچي ته هاڻي مان اهي هڪ غزل جو شاعر آهيان پر مان توهان کي ٻه نظم ٻڌايان ٿو اڄ جيڪي ڪرڻ رس تي بيسڊ آهن باقي توهان سمجهي ويندو. پهرين ڪويتا جو عنوان آهي دستڪ. هڪ رات جڏهن درد دستڪ ڏني. هڪ رات جڏهن درد دستڪ ڏني. مون در کوليندي بلڪل نه سوچيو. نه سوچيم اهو آخر ويهندو ڪٿي، نه سوچيم اهو آخر سمهندو ڪٿي، اهو ڀي نه سوچيم هي کائيندو ڇا، نه سوچيم اهو آخر رهندو ڪٿي، جڏهن ڪو حصو غم کان خالي نه آ، هڪ رات جڏهن درد دستڪ ڏني. ڀريل جي هجي هر ڪنڊ زخمن سان. سجل جي هجن ديوارن تي ڳوڙها، صوفن تي ويٺل هجن ڪي داغ، دشمن پري جا ڪي دوست سوڙها. ڀريل جي هجي هر ڪنڊ زخمن سان. ڏسو نه ڪيئن مجبوري ٿيندي آ، اهڙو منهنجي گهر مهمان آيو آ ۽ مون سان ڪهڙي ان سان يعني ڪشمڪش ٿئي ٿي، انهي تي بيسڊ اها ڪروڙ رس جي رچنا آهي. هڪ رات جڏهن درد دستڪ ڏني، مون در کوليندي بلڪل نه سوچيو، نه سوچيم اهو آخر ويهندو ڪٿي، نه سوچيم اهو آخر سمهندو ڪٿي، اهو به نه سوچيم هي کائيندو ڇا، نه سوچيم اهو آخر رهندو ڪٿي، جڏهن ڪو حصو غم کان خالي نه آ، هڪ رات جڏهن درد دستڪ ڏني. ڀريل جي هجي هر ڪنڊ زخمن سان، سجيل جي هجن ديوارن تي ڳوڙها، صوفن تي ويٺل هجن ڪي داغ، ڪي دشمن پري جا ڪي دوست سوڙها. ٻرن ٿا زمين تي اڱر ڪي اڻياڻا، صدين کان بکايل صدما پراڻا، ڪٿي جاء ٺاهيان ڪٿي مان ويهاريان، هڪ رات جڏهن درد دستڪ ڏني. ڪيئن ڏيان وڃڻ مان ان کي ان پاسي ڏي. ڪيئن ڏيان وڃڻ مان ان کي ان پاسي ڏي، امڙ جي سڪون سان ڀريل واسي ڏي، بهاني سان ٺاهي گوڏن ۾ گهر، هي ذليل ستائيندو ساري عمر. ڪيئن ڏيان وڃڻ ان کي ان پاسي ڏي، امڙ جي سڪون سان ڀريل واسي ڏي، بهاني سان ٺاهي گوڏن ۾ گهر، هي ذليل ستائيندو ساري عمر. ۽ ات جت سمهيل آ گلن جي بهاري، بي خبر بچپن بي خوف ڪلڪاري، ڪيئن ڏسان ان اکين ۾ ڳوڙها، ملي ٿو جيئڻ جن کان اڌاري. ۽ ات جت سمهيل آ گلن جي بهاري، بي خبر بچپن بي خوف ڪلڪاري، ڪيئن ڏسان ان اکين ۾ ڳوڙها، ملي ٿو جيئڻ جن کان اڌاري، ننڊ مان مان تن کي. ڪيئن جڳايان، سڪون جو هي ٿورو مان ڇو وڃايان، هڪ رات جڏهن درد دستڪ ڏني، پر ڪيئن مان ان کي موٽايان خالي، پر ڪيئن مان ان کي موٽايان خالي، مهمان آهي هو آهي سوالي، جڏهن ساٿ پنهنجو ڇڏيو هو اڌر ۾، ان سورن ڪئي هئي منهنجي رکوالي. پر ڪيئن مان ان کي موٽايان خالي، مهمان آهي هو آهي سوالي، جڏهن ساٿ پنهنجن ڇڏيو هو اڌر ۾، ان سورن ڪئي هئي منهنجي رکوالي. منجهيل آهن شاداب جذبا پراڻا، ضمير به ڏي ٿو گهري گهري دوکا، ڪيئن يار توسان وفا مان نڀايان، ڪنهن سان مان ٺاهيان ۽ ڪنهن سان وڃايان، هڪ رات جڏهن درد دستڪ ڏني، مون در کوليندي بلڪل نه سوچيو. اچو ٻي هڪ رچنا ڏسون ٿا. ڪتاب.